ناظرين اوهان ڏسو پيا ٽوڊيز ورلڊ مان آهيان شاراز احمد اڄ اوهان کي دنيا جون اهي خبرون ٻڌائينداسين جيڪي سوشل ميڊيا تي سوشل سرڪلز ۾ هڪڙيون وڏيون لهر مچائي رهيون آهن ناظرين شروع ڪيون ٿا ته افغانستان ۾ هينئر وري هڪڙي سول وار ٿيڻ واري آهي جيئن ايران ۾ ٿي عراق ۾ ٿي جيئن پوئين ايپيسوڊز ۾ مان اوهان کي ٻڌايو هيو ته جڏهن به ڪو نئون آئين تعينات ٿيندو آهي ته انهي جي هڪڙي ايج هوندي آهي ڪنهن تي به ڪا به گورنمينٽ اگر پنهنجي پنهنجي قوم تي اگر ڪو آئين پاس ڪرائي ٿي ته انهي تي آئين ٿوپجي نه اهو آئين ان هڪڙا اسٽيپس هوندا آهن ان step to step by step اهي آئين کي هڪڙو ڪمپليٽ هڪڙي اسٽرڪچر ۾ وڌو ويندو آهي. هينئر ناظرين هڪڙو افغانستان ۾ جيڪو نئون آئين پاس ٿيو آهي اهو ٻڌڻ ۾ ته نئون ناهي پر جيئن عورتن جي حوالي سان طالبانن ڪجهه نيا رول هڪڙا اسٽرڪٽ رول ٺاهيا هئا انهي ۾ پهرين اهو ٿيو هيو ته هنن جا هنن جا پارڪس بند ٿي ويا ٻيو اهو ٿيو هيو ته سيڪنڊري اسڪولس جيڪي هئا انهن ۾ اردن عورتن ۽ مردن جي وچ ۾ پردا هنيا ويا هئا ٽيون اهو ٿيو هيو ته جيڪي عورتون آهن انهن کي عورتون ئي پڙهائينديون، مرد ٽيچر ڪونه پڙهائيندا، جيڪي مرد حضرات آهن اهي عورتن کي ڪونه پڙهائيندا، مرد حضراتن کي پڙهائيندا. هينئر ناظرين هڪڙو نئون جيڪو رول تعينات ٿي ويو آهي ۽ اهو ائين بس ڄڻ هڪڙو خط ڄڻ پهچي ويو هجي قوم جي طرف هڪڙو طالبانن کان ته جيڪي به نياڻيون آهن جيڪي به ڇوڪريون آهن انهن جو هاڻ يونيورسٽي وڃڻ به بند ڪري ڇڏيو. جوان دماغن ۾ جڏهن بغاوت ايندي آهي ته موت جو ڊپ الائي ڪٿي ڇڏائجي ويندو آ. مشهور نيوز ايجنسي آهي جيڪا انهي رول کان پوء افغانستان پهتي ۽ ڪجهه ڇوڪرين کان انٽرويو وڃي ورتا ۽ ان انٽرويو ۾ وڃي اهو سوال اهو ٿيو ته ڇا محسوس ڪري رهيا آهيو؟ جيئن سوال ٿيو جواب ڏيندي روئي ڏنئون ۽ جواب ڏيندي اهو چيائون ته اسان پنهنجي ڀائرن سان پيئرن سان، سماج سان، طالبانن سان، حڪومت سان اسان وڙهڻ جي لاء تيار آهيون، هڪڙو اهو واحد اسان وٽ رستو هيو جنهن ۾ اسان پنهنجا خواب پورا ڪري سگهون پيا، جنهن ۾ اسان پنهنجو پاڻ کي اسٽيبل ڪري سگهون پيا. عورت يا مرد خراب ناهي هوندو، انسان خراب هوندو آ ۽ جڏهن به ڪو به رول تعينات ٿيندو آهي ته اهو هڪڙي سڄي قوم تي ٿيندو آ، هڪڙي گروپ کي هڪڙو پوائنٽ آئوٽ ڪري ۽ توهان جڏهن رول ڪندؤ ته پوء اها توهان جي سڌي جنگ ٿي ويندي. ضروري ناهي ته ٻي ڌر وٽ به هٿيار هجن، ٻي ڌر وٽ لانچر هجن ته انهي کان پوء وڃي اها جنگ جي لاء تيار آهي. سڄي قصي کي هڪڙو اگر اسان سم اپ ڪيون ته رابرٽ ووڊ جيڪو يو اين ايمبيسڊر آهي انهي جڏهن اهو بيان جاري ڪيو ۽ جيڪي ٻيون آرگنائيزيشنس آهن انهن اهو بيان جاري ڪيو ته اسان هن کي نه ڪو ريڪگنائيزيشن ڏينداسين هن طالبان حڪومت کي نه ڪو امداد ڏينداسين نه ڪو ڪا شيء ڏينداسين ته ان تي اڃا طالبان حڪومت جو ڪو به رد عمل ناهي آيو. اگر جي سڀاڻي اهو رد عمل اچي ٿو ته اسڪول ڪاليجز کوليا وڃن ٿا ته پوء معنيٰ هي دين تي ته هليا ڪون ۽ اگر جي انهي ئي پنهنجي فيصلي تي هي اسٽرانگلي بليو ڪري ۽ اسٽڪ ٿي ٿا وڃن پوء ته هي ملڪ ئي نه رهيو. ڳالهه ڪيون انڊيا جي ته انڊيا ۾ ڪجهه ماڻهو آهن جيڪي انسپائر ٿي ويا آهن ڪجهه ماڻهو ڇا اسان سڀئي انسپائر ٿي ويندا آهيون موويز مان سانگس مان شاعرين مان ۽ اسان پنهنجي آئيڊيلز مان پوء اسان پنهنجي پرسنالٽي کي ڪٿي نه ڪٿي اسان بلر ڪري ڇڏيندا آهيون سو ست ڄڻا اهڙا پوليس جيڪا آهي اتر پرديش جي انڊيا ۾ ستن ڄڻن کي پڪتو اٿن جنهن جي جيڪا پنهنجي سيلف پرسنالٽي هئي اها ڪٿي گم ٿي وئي ۽ انهن پشپا مووي جيڪا هئي جيڪا فيمس مووي ٿي گذري آهي ان مان هڪڙي انسپائريشن ورتي انسپائريشن اها ورتي ته پشپا جيڪو هيو اهو بيروزگار هوندو هيو ۽ انهي کان پوء ان جنگل ۾ وڃي جيڪو صندل ڪاٺ آهي ان ڪاٺ کي غير قانوني طريقي سان توڙي ڪري ۽ انهي کان پوء وري اهو اسمگل ڪندو هيو ته هنن جيڪي ست ڄڻا اتر پرديش جا جيڪي ماڻهو آهن انهن کي جڏهن پوليس پڪتو ۽ پوليس پڇيو ته هي ڇا جي لاء ڪندا آهيو ۽ ڪيئن ڪندا آهيو ته هنن سڄي پشپا مووي جي اسٽوري ٻڌائي ڇڏي ته انهي مان هڪڙو پوليس وارو هيو ان چيو چين هي ته پشپا مووي جي اسٽوري پيا ٻڌايو توهان ته اتي انهن چيو ته چين ها اسان جو جيڪو آئيڊيل آهي اهو پشپا ئي آهي ۽ 536 جيڪو ڪلو صندل ڪاٺ آهي اهو روز هن اتان جنگل مان ڪڍي ڪري ۽ مارڪيٽ ۾ کپائيندا هئا انهي ۾ جيڪو هنن جو ليڊر هيو اهو ايم بي اي هولڊر هيو ۽ انهي کان جڏهن پڇيو ويو ته بابا تون هيڏانهن ڪيئن پهتين ته اتي اها ڳالهه ٿي ته مان وجهه رڳو بيروزگاري ٻڌائي ته مان بيروزگار هئس، مان company to company, company to company مان سي ويز پنهنجون ڊراپ ڪندو ايندو هيس مون کي ڪڏهن به جاب ڪون ملي پوء سڊنلي هي مون مووي ڏٺي ۽ مان انهي مان انسپائر ٿيس. ست ڄڻا هنن اريسٽ ڪيا آهن جيڪي جنگل مان نڪرن پيا ۽ پوليس ڇاپو هنيو فاريسٽ ڊپارٽمينٽ سان گڏ چار ڄڻا هنن جا هڪڙا ٻيا جيڪي ساٿي آهن اهي آلريڊي مارڪيٽ ۾ آهن جيڪي مارڪيٽ ۾ ٽريڊنگ ڪندا آهن يا ٽريڊ لنڪ جنهن کي چئجي اهي لنڪس ٺاهيندا آهن انهن چار جي باري ۾ هنن ستن ڄڻن ٻڌايو ته هو چار ڄڻا توهان کان ڪڏهن به ڪونه پڪڙيا ويندا ۽ هو چار ڄڻا جيڪي آهن اهي هالي ووڊ جي موويز مان انسپائرڊ آهن. سائيڪالاجسٽ سان گهڻو اٿڻ ويهڻ آهي ڪجهه دوست آهن انهن سان جڏهن مون اها ڳالهه ان تبصري ۾ آندي ته انهن چيو جيئن هڪڙو اسٽرانگلي هڪڙو مائنڊ سيٽ ٿي ويندو آهي ۽ ماڻهو پنهنجي پرسنالٽي ۾ ڊزالو ٿي ويندو آهي ان پرسنالٽي ۾ ۽ اهو ان طريقي سان پوء ورڪ ڪندو آهي سو اگر جي ست ڄڻا چون ٿا ته هو جيڪي چار ڄڻا آهن اهي اسان کان مينٽلي اسٽرانگ آهن ته پوء مائيٽ بي ٿي سگهي ٿو اهي اريسٽ نه ٿين جو ته هينئر تائين ڇهه ڏينهن ٿي چڪا آهن ۽ اهي چار ڄڻا اريسٽ ڪونه ٿيا آهن ڪجهه فيڪٽس اهي مليا آهن ته اها ٽريڊ لنڪ ورڪنگ ۾ آهي. ناظرين جٿي موويز جي ڳالهه هلي جٿي انسپائريشن جي ڳالهه هلي اتي اڪثر ڪجهه موويز ۾ اختلاف به ٿيندا آهن ڪجهه سانگس تي اختلاف ٿيندا آهن پر اهي اختلاف لفظن جا هوندا آهن اهي اختلاف لائنس جا هوندا آهن اهي اختلاف ڪونٽينٽ رائٽرس تي ٿيندا آهن ته توهان اسان جي پير مرشد اسان جي الله ڀڳوان انهن کي توهان انوالو ڪيو آهي ۽ انهي ڪري اسان جو هي جيڪو سانگ آهي يا هي جيڪو توهان جي جيڪا مووي آهي اها اسان کي بلڪل قبول ڪونهي ته انڊيا ۾ هڪڙو ٻيو انسيڊنٽ ٿيو بيشرم سانگ آهي پٺان مووي جو ان مووي جي باري ۾ هڪڙي وڏي لهر هلي رهي هئي ته زبردست مووي آهي ۽ هي مووي شاهه رخ خان جي ۽ ديپيڪا پاڊيڪون جي مووي آهي ۽ اها هڪڙو اهڙو بزنس ڪندي جيڪو انڊيا ۾ شايد پهرين ڪنهن مووي بزنس نه ڪيو هجي. پهرين ته مان توهان کي اهو ٻڌايان ته يو پي جو هڪڙو ايم پي آهي نيرتوم ۽ ٻيو هڪڙو آهي سيد انس علي. سيد انس علي جيڪو آهي اهو علماء بورڊ جو پريزيڊنٽ آهي ۽ اتر پرديش جو جيڪو ايم پي آهي نيرتم مشرا انهن ٻنهي ان اشو کي کنيو ۽ نيرتم مشرا اها ڳالهه ڪئي ته جيڪو ديپيڪا پاڊيڪون آخر ۾ جيڪو لباس پائي رهي آهي اهو لباس اسان جي مذهب کي تڪليف پهچائي ٿو، اسان جي مذهبي ماڻهن کي تڪليف پهچائي ٿو، اهو رنگ اسان جي مذهب جو رنگ آهي، اهو رنگ ديپيڪا پادوڪون کي نه پائڻ کپي ها، پر جٿي علماء بورڊ جي بورڊ جي پريزيڊنٽ جي ڳالهه ڪجي سيد انس علي جي ته انهن جي ڳالهه سمجهه ۾ نٿي اچي پر وري به انهن پنهنجو بيان ڏنو آهي ته اهو جيڪو گانو آهي اهو گانو بيشرم گانو واقعي بيشرم گانو آهي ۽ اسان جي قوم تي وڏو اثر ڪري ٿو. ناظرين جٿي مون ڳالهه ڪئي جنرل آبزرويشن جي ته جڏهن Indian film industry porn industry ۾ convert ٿي وئي هئي يا ڪنورٽ ٿي وئي آهي يا ڪنورٽ جڏهن ٿئي پئي تڏهن هنن جون اکيون ڪٿي هيون ۽ هي جيڪو لباس جيڪو زردائي رنگ جو لباس آهي اهو الائي ڪٿي ڪٿي ڏٺو ويو آهي ۽ انڊيا انڊيا جي جيڪي فلم انڊسٽري آهي ان ۾ اهو زردي جو رنگ جيڪو آهي اهو مختلف طريقن سان مختلف ڊريسز ۾ مختلف ايڪٽرس ۾ ۽ بولڊ سينس ۾ پهرين به شو ٿيو آهي پر هڪڙي ڳالهه ڪجي مارڪيٽنگ اسٽريٽجي جي جٿي مون جنرل آبزرويشن جي ڳالهه ڪئي ته مارڪيٽنگ اسٽريٽجي ۾ ائين ٿيندو آهي اڪثر ته ڪنهن به جيئن چوندا آهن بدنام نه هوگي هونگي تو ڪيا نام نه هوگا انهي حوالي سان ٿي سگهي ٿو اها منهنجي هڪڙي آبزرويشن آهي باقي هر رپورٽ جيڪا آهي اها آن انٽرنيٽ اويليبل آهي توهان ان کي ڏسي سگهو ٿا ڪهڙي خبر جيڪو سڌارٿ ڊائريڪٽر آهي ان اها ڳالهه هن ايم پي سان ڪئي هجي ۽ جيڪو سيد انس علي آهي علماء بورڊ جو جو پريزيڊنٽ آهي انهن سان ڪئي هجي ۽ اهو چيو هجي ته اوهان انهن تي اختلاف ڪيو ڇو جو انهن جي ٻنهي جي بيانن ۾ اها ڳالهه آهي ته اتر پرديش ۾ اسان اها مووي تيسيتائين نه هلرائينداسين جيسيتائين اهو جيڪو ننڍڙو سين آهي توهان جو اهو ختم نه ٿا ڪيو ۽ اهو ختم ڪرڻ ڪا وڏي ڳالهه ڪونهي ۽ اهو ختم ٿي به سگهي ٿو هڪڙي پاسي مان انهي ۾ اسٽريٽجي انهي لاء ٿو چوان جو ته هڪڙي پاسي ايڏو وڏو بي جي پي جو هڪڙو ايم پي آهي انهي سان توهان تڪرار وٺو ٿا، هڪڙي پارٽي سان تڪرار وٺو ٿا، حڪومت سان تڪرار وٺو ٿا، علماء بورڊ جي پريزيڊنٽ سان توهان تڪرار وٺو ٿا، انهي کان پوء توهان ٽوئيٽ ڪيو ٿا ته هينئر ته اڃا شروعات آهي ۽ 50 لک کان وڌيڪ جيڪي آهن اهي ويوز اچي ويا آهن ۽ اسان جي جيڪا فلم آهي اها وڏو بزنس ڪندي. جيڪو هنن هڪڙي ايف I R درج ڪرائي، ايف I R ۾ به هنن اهو چيو ته اسان تيسين تائين نه ڪنداسين سورٽ آئوٽ اهو مسئلو نه ڪنداسين جيسين تائين اهو ٽڪڙو جيڪو ننڍڙو ٽڪڙو آهي اهو ڪٽ آف نٿو ٿي وڃي. ته هڪڙي پاسي هڪڙو ايڏو وڏو مسئلو هلي رهيو آهي، ٻئي پاسي توهان ٽوئيٽ ڪيو ڪيو پيا ۽ ٽئين پاسي ديپيڪا پاديڪون جو هڪڙو روڊ انٽرويو آهي ان ۾ ڏاڍو خوش مزاجي آهي ۽ فرسٽ ڪلاس طريقي سان ايئرپورٽ تان اچي پئي ايئرپورٽ تي وڃي پئي ۽ حال احوال ڪري پئي اها ئي سمائل آهي ۽ هيپي وٿ ڪلچر ۽ معنيٰ اهڙو ڪو به مسئلو ڪونهي. مون کي ان تي ڏک به ٿيندو آهي تڪليف به ٿيندي آهي ته جيڪا عوام آهي ان کي آبزرويشن ڪرڻ کپي، ان کي ڏسڻ کپي ته جيڪو اسان جو ليڊر آهي اهو اسان کي ڪهڙي رستي تي وٺي وڃڻ جي لاء چوي پيو ۽ اگر جي اهو هڪڙي ٽنگ تي بيهي چار ڳالهيون چون ٿا ته اسان کي اکيون بند ڪري جي حضوري ناهي ڪرڻي، اسان کي اهو ڏسڻو آهي ته اگر جي هي اعتراض هينئر ٿيو آهي ته هي اعتراض ته ڪجهه به ڪونهي ۽ جڏهن باقي اگر جي توهان رڳو بالي ووڊ موويز به لکي ڇڏيو آن برائوزنگ تي ته اتي توهان کي خبر پونديون ته الائي ڪيترا ڪيترا اهڙا بولڊ سينز آهن جيڪي اسان جي مذهبي ۽ تهذيبي حساب سان انڊيا پاڪستان جو جيڪو مذهب ۽ تهذيب آهي اهو ته هڪڙو ئي آهي سيونٽي ايٽ پرسنٽيج جيڪا عوام آهي اها مسلمان ۽ هندو رهن ٿا گڏجي انڊيا ۾ باقي جيڪا عوام آهي اها ڪرسچنٽي ۾ ۽ مائنورٽيز ۾ آهن جيڪا سيونٽي ايٽ پرسنٽيج عوام آهي انهي ۾ هندو ۽ مسلمان آهن ۽ هندو ۽ مسلمانن جي تهذيب اها ئي آهي ته پردي کي اهميت ڏيندا آهن ۽ بي شرمي کان هو پرهيز ڪندا آهن پر اها بي شرمي جي جيڪا پرهيز آهي اها ته پهريون دفعو ڏٺي آهي ۽ اها پهريون دفعو به انهي شرط تي ڏٺي آهي ته اهو سين ختم ڪيو ۽ انهي کان پوء اسان ڪو اسان کي ڪو اعتراض ڪونهي. 50 لک ويوز انهي کان پوء هي جيڪا فلم رليز ٿيندي ان تي جيڪا عوام ڀڄندي جيڪا اتر پرديش ۾ هينئر بين ٿي وئي آهي 10 جنوري تي رليز ٿيندي گهٽ ۾ گهٽ هي جيڪو مون ڪيلڪيوليشن ڪئي اها گهٽ ۾ گهٽ به شايد منهنجي ڪيلڪيوليشن گهٽ هجي پر وڌيڪ نه هوندي 15 ڪروڙ کان وڌيڪ رڳو اتر پرديش جو بزنس آهي جيڪو هڪڙي سئنيما هال مان ورتو ويندو. ڳالهه ڪنداسين ڪووڊ نائنٽين جي، ڪووڊ نائنٽين جي حوالي سان مون پهرين به توهان سان اها ڳالهه ڪئي آهي ته اسان کي اهي ئي پريڪاشنس وٺڻا آهن اسان کي ان ئي طريقي سان هلڻو آهي جهڙي طريقي سان اسان ٽو ٿائوزنڊ نائنٽين ۾ پنهنجي زندگي گذاريون پيا، فرق صرف ايترو هوندو ته اسان تي ڪا پابندي ڪونه هوندي ۽ اسان جو جيڪو سمارٽ لاڪ ڊائون آهي، اسان جون جيڪي شاپس آهن، اسان جا جيڪي بزنيسز آهن اهي سڀ محفوظ هوندا، ملڪ جي حالت پهرين کان بدتر آهي، انهي شيء کي سنسيئرلي ٻڌو ۽ انهي تي عمل ڪيو ته اهو ئي پنج فوٽ جو فاصلو واپس رکڻو آهي، واپس ماسڪ پائڻا آهن ۽ هينڊ شيڪس کان اسان کي اوائڊ ڪرڻو آهي. ناظرين چائنا ۾ ووهان، شنگهائي ۽ جنگزو انهن شهرن جا قبرستان ڀرجي ويا آهن، انهن جي هاسپيٽلس ۾ بيڊس خالي ڪونهن، ستن ڏينهن ۾ مختلف شهرن کان 5200، 5300، 5400 ڪيسز جيڪي آهن اهي انرولڊ ٿين ٿا جنهن مان 3000 موتون ٿين ٿيون، هينئر ويڪسين ختم ٿي وئي آهي چائنا ۾، چائنا هينئر ملڪي طور تي جيڪو عالمي طور تي هينئر ويڪسينيشن جي لاء پريشان آهي، چائنا جي جيڪا پبلڪ آهي اها پريشان آهي، اسٽرڪٽ لاڪ ڊائون چائنا ۾ لڳي ويو آهي ۽ ان سان گڏ جيڪي پريڪاشنس هئا جيڪو هڪڙو لا هيو اسٽرڪٽ لا هيو جنهن ۾ توهان جا جيڪي ماسڪ آهن اهي اگر لٿل هوندا ته اوهان جا جيڪي بزنسز آهن اهي بين ٿي ويندا اوهان جا A T M cards credit cards جيڪي آهن اهي بين ٿي ويندا اهو لا واپس اچي ويو آهي ناظرين هينئر يو ايس يو ڪي تائين اها لهر پهتي آهي اگر يو ايس يو ڪي تائين اها لهر پهچي سگهي ٿي ته اها لهر پاڪستان ۾ ڇو ڪونه هوندي ۽ پاڪستان جي جيڪا اگر ميجرمينٽ ڪجي ته هينئر ايٽي ايئرس سڪسٽي ٽو کان وٺي ايٽي ايئرس تائين هينئر جيڪي اسان جا وڏا آهن اسان جا جيڪي پيرنٽس آهن ۽ بزرگ آهن انهن کي جان جو خطرو آهي. جنرل آبزرويشن ڪئي ٿي وڃي ته پاڪستان ۾ صرف عوام ئي نه بلڪه جيڪا حڪومت آهي ان به گهڻو سيريس ناهي ورتو ڪووڊ کي سو منهنجي اها عرضي آهي اگر اسان کي ڪو حڪومتي جيڪو ڪارڪن آهي اسان کي اگر ڪو ٻڌي ٿو ته انهي شي تي پليز هڪڙو سروس ميسيج پهچايو. پنهنجي گهر وارن، پنهنجي آس پاس، پنهنجي جيڪي به سرڪل ۾ جيڪي ماڻهو آهن انهن تائين اها خبر پهچايو ۽ فاصلو رکو. هينڊ شيڪ اگر ڪرڻ ۾ نه ڪرڻ ۾ اگر ڪا امبيرس فيل ڪيو ٿا ته اهو سٺو آهي ته امبيرس فيل ڪيو انهي کان سٺو توهان پنهنجي پاڻ کي ۽ پنهنجي گهر وارن کي ٻين کي ٻارن ٻچن کي تڪليف پهچايو سو ناظرين انهي تي ٿوري خاص نظر رکو. انڊيا جي هڪڙي ٻي خبر توهان کي ٻڌائجي ته جيڪا فل آف موٽيويشن آهي نظام الدين درگاهه تي هر روز هزارين ماڻهو ايندا آهن حاضري ڏيڻ. نظام الدين درگاهه جي جيڪا هڪڙي خاصيت آهي اها ان سان حاضري سان گڏ گڏ کاڌن جي خاصيت آهي. مغلائي کاڌن جي ڪري نظام الدين درگاهه مشهور آهي. اتي جون گهٽيون جيڪي آهن اهي هڪڙيون تنگ گهٽيون آهن. انهن گهٽين مان گلابن جي خوشبو ۽ گلابن جي خوشبو سان گڏ هڪڙي مغلائي کاڌن جي خوشبو هوا ۾ انوالو هوندي آهي. ان ۾ 11 عورتن ملي ڪري هڪڙو ريسٽورانٽ کوليو آهي. ان ريسٽورانٽ ۾ برياني ۽ قورمي جون ڪجهه اسپيشل ڊشز آهن جيڪي تيار ڪيون وڃن ٿيون ۽ نظام الدين درگاهه تي جيڪي پراڻا قديم ريسٽورانٽس آهن انهن تي هاڻ رش گهٽ ٿئي پئي ڇو جو هتان جو جيڪو هڪڙو انوائرمينٽ آهي ۽ ٽيسٽ آهي اهو سڀني کان بهتر آهي. هنن 11 عورتن کان جڏهن انٽرويو ورتو ويو ته هنن چيو ته اسان غربت ۾ رهيل هئاسين ۽ اسان جا جيڪي مرد هيا اهي مزدوري تي ويندا هيا ۽ روز جو جيڪو گذر سفر آهي اهو الاهي مشڪل هيو ان ڪري اسان جيڪي پاڙي ۾ 11 عورتون هيون جيڪي بجلي نه هجڻ جي سبب ٻاهر گڏ ٿي ويهنديون هيون ان ۾ هڪڙو اهو آئيڊيا هڪڙو جنريٽ ٿيو جنهن ۾ هنن هڪڙو ريسٽورانٽ کوليو ۽ هي سڀ هڪ ٻئي جون هيلپر آهن ڪو به هن جو هڪڙو واحد ميمبر يا فائونڊر ڪونهي يا بورڊ جو ڪو ميمبر اهڙي ڪا به هڪڙي هاء ليول تي ڪا به اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا هنن پاڻ ۾ هڪڙي آرگنائيزيشن چئجي ائين هڪڙي ٺاهي ڪري ۽ ان آئيڊيا کي ايگزيڪيوٽ ڪيو ظاهري ڳالهه آ هر آئيڊيا ۾ جيڪو ايگزيڪيوشن هوندو آهي ان ۾ ول ۽ ڊسيشن جيڪو آهي اهو ڪم ايندو آ ان کان پوء فوڪس ڪم ايندو آ ان کان پوء جيڪو ٽروٿ آهي اهو ڪم ايندو آهي ان کان پوء وڃي هڪڙي جيڪا جيڪو اسان آئيڊيو سوچيندا آهيون ان کي ايگزيڪيوٽ ڪندا آهيون. اگر اها خبر توهان تائين پهچي پئي ته انهي خبر مان موٽيويشن وٺو ۽ مون کي وڏي افسوس سان چوڻو ٿو پئي ته اسان آئيڊيا جنريٽ ڪندا آهيون پوء ان کي ايگزيڪيوٽ نه ڪندا آهيون سو انهن شين ۾ اوهان هڪڙو سٺو پئسو ٺاهي سگهو ٿا گهر ويٺي اوهان ٻئي جي به هيلپ ڪري سگهو ٿا جيڪي انٽيريئر سائيڊ مان جيڪي ماڻهو اچن ٿا انهن جي به هيلپ ٿي ويندي ۽ اوهان جي به هيلپ ٿي ويندي سو جيڪي اسان جو گهر ۾ نياڻيون ڀيڻون مائرون ويٺل آهن سو اهي گهر ۾ ئي 5%، 10%، 15% وڌيڪ کاڌو پهچائي پچائي ڪري ۽ اهو ڪهڙي به سٺي جڳهه تي فوڊ پانڊا تي توهان رجسٽريشن ڪري سگهو ٿا اتي انهي مان توهان وٽ ڪلائنٽس ايندا ۽ توهان جو آهستي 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 جيڪو بزنس آهي سوشل جيڪي اسان وٽ سائيٽس آهن فيسبوڪ آهي انسٽاگرام آهي واٽس ايپ آهي توهان اتي اهو بزنس عام ڪري سگهو ٿا انهي ۾ وڌيڪ ڪونهي ائين ناهي اسان کي شروع ۾ ئي 100% ڏيڻو آهي 100% آئيڊيا کي جنريٽ جنريشن ۾ ڏيجي باقي جيڪو اوهان جو مٽيريل آهي انهي کي آهستي آهستي اسٽيپ باء اسٽيپ ايگزيڪيوٽ ڪيو ۽ پنهنجو فائدو ڪيو ٻين جو فائدو ڪيو. ناظرين ڳالهه ڪجي فيفا ورلڊ ڪپ جي ته ان ۾ social media, social circles, big B teams, different institutions, different countries سڀني ۾ هڪڙو ئي سوال هلي رهيو آهي ته ارجنٽينا جو جيڪو ميسي آهي پليئر جنهن کٽيو فيفا ورلڊ ڪپ پرجوش طريقي سان ان کي جيڏي مهل ٽرافي ڏني وئي ته قطر جي طرفان ان تي جيڪا چادر پارائي وئي اها چادر ڇا جي نشاندهي ڪري ڪجهه ماڻهن اهو چيو آهي ته جيڪا چادر پارائي وئي آهي اها چادر اهو امپاور ڪرڻ جي لاء پارائي وئي آهي ته قطر جو جيڪو ڪلچر آهي اهو ميسي اپنايو آهي. ڪلچر ۾ جيڪا اها چادر يا ان کي جيڪو عبا چئجي اهو قطر جا جيڪي شهزادا آهن يا قطر جا جيڪي وڏا ماڻهو آهن جيڪي يا قطر جا ريسپيڪٽيبل جيڪي ماڻهو آهن اهي اها چادر پائي ڪري جمعي جي نماز ۾ ويندا آهن، خطابن تي ويندا آهن ۽ پنهنجا جيڪي وڏا وڏا فيصلا آهن ۽ اجلاس آهن اهي ان چادر کي پائي ڪري ۽ پوء اهي ترتيب سان انتخاب ڪندا آهن انهن شين جو. ته هنن اها هڪڙي ڏني آهي ته ڇا قطر اهو ثابت ڪرڻ چاهي ٿو ته ميسي ڪلچر جو آهي يا ميسي کي اهو امپاور ڪرائڻ چاهين ٿا يا ميسي تي اهو ٿوپڻ چاهين ٿا پنهنجو ڪلچر يا اها جيڪا چادر پارائي آهي اها اها دنيا کي ميسيج ڏي ٿي ته اسان کان وڌيڪ ڪير به ڪونهي اسان سڀني کان وڌيڪ آهيون. اهڙي انهن طريقن جا ڪجهه جيڪي اسٽيٽمينٽس آهن اهي مشهور ترين ماڻهن ڏنا آهن اهي دنيا جي بلاگرس ڏنا آهن ۽ جيڪي تجزيه ڪار آهن انهن اهي اسٽيٽمينٽس ڏنيون آهن ڪجهه ٽوئيٽ ڪيون آهن ڪجهه سوشل ميڊيا تي فيس بڪ تي انسٽاگرام تي الڳ الڳ پليٽ فارمس تي ميسي جي تصوير سان گڏ اهو ٽوئيٽ هلي رهيو آهي. ناظرين هي جيڪو تنقيد جو نشانو ٺاهي رهيا آهن قطر کي اهو صرف انهي ڪري نه ته هنن پنهنجي چادر ۽ پنهنجو ڪلچر جيڪو ٿوپڻ جي ڪوشش ڪئي آهي يا ڇا انهي بابت رڳو تنقيد ناهي اها تنقيد تڏهن کان قطر تي شروع ٿي وئي آهي جڏهن قطر کي ميزباني جو موقعو ڏنو ويو. ميزباني ۾ قطر 220 ارب انويسٽ ڪيا جنهن مان 1700 ارب ڪمايا، 1700 ارب جو مطلب آهي پنهنجون ٽي کان چار بجيٽون ڪڍي وڃڻ، هڪڙي وڏي چانس نه ملڻ تي جيڪي ٻيا ملڪ آهن انهن بيشڪ هڪڙيون تنقيدون ڪيون پر انهي مان اسان کي اهو هڪڙو ميسيج وٺڻ کپي ته پاڪستان ۾ به اسپورٽس انڊسٽري آهي، پاڪستان ۾ به فلم انڊسٽري آهي، پاڪستان ۾ به ڊراما انڊسٽريون آهن، پاڪستان ۾ اهڙا گهڻا فرمس آهن جنهن ۾ اگر گورنمينٽ انويسٽ ڪري ته انهي مان اسان هڪڙو فور ٽائيم بزنس ڪري سگهون ٿا. ٻه ڪروڙ چار ڪروڙ اگر گورنمينٽ انويسٽ ڪري ٿي ته ان حوالي سان مان اهو سمجهان ٿو ته گورنمينٽ جي لاء ڪو گهڻو وڏو پئسو ڪونهي. هڪڙي شيء آهي ڪرڪيٽ جيڪا پنهنجو پاڻ هلي رهي آهي ان ۾ ظاهري سي ڳالهه آهي ڪجهه ماڻهو آهن ٿورو گهڻو انويسٽمينٽ آهي ٿوري گهڻي انويسٽمينٽ آهي ٿورو مينٽلي ماڻهو انويسٽ ٿين ٿا ۽ جيڪا حڪومت آهي اها مينٽلي انويسٽ ٿئي ٿي پر ان ۾ به ڪا گهڻي بهتري ڪونهي. اسان وٽ هاڪي آهي، اسان وٽ ملهه آهي، اسان وٽ ٻيون اهڙيون جيڪي شيون آهن، اهي اسان جو اسپورٽس آهن، اسان جا ڪلچرس آهن، ان کي اسپانسر ڪرڻ کپي. جيڪي اسان جا هتي گولڊ ميڊلسٽ جيڪي پليئرس آهن، ايٿليٽس آهن، انهن کي اگر ٻاهر دنيا ۾ ڪٿي موقعو ملي ٿو پنهنجي پاڪستان کي ريپريزنٽ ڪرڻ جي لاء ته انهن کي اسپانسرشپ نٿي ملي. هڪڙو ننڍڙو هڪڙو علائقو آهي ڪراچي ۾ ڊالميا نالي سان ان ۾ اگر جي هڪڙي خاص نظر رکي وڃي ته فٽ بال جا هڪڙا توهان کي سٺا چيمپيئنس ملندا مان صرف هڪڙو هڪڙو ايگزامپل ڏيڻ جي ڪوشش ڪري رهيو آهيان پوري پاڪستان ۾ توهان کي مختلف اسپورٽس جا مختلف ماهر پليئرس توهان کي ملندا جيڪي هتي نيشنل ليول تي کيڏي چڪا آهن هاڻي انٽرنيشنل ليول جي لاء انهن وٽ اسپانسرشپ ڪونهي سو ناظرين منهنجي حڪومت سان اها ئي هڪڙي هڪڙو عرض آهي وڏو ته انهن تي هڪڙي اسان کي خاص نظر رکڻ کپي. پاڪستان ۾ اسپورٽس انڊسٽري کان علاوه ڊراما انڊسٽري آهي، فلم انڊسٽري آهي ۽ جيئن ٽينڊر جي لاء هڪڙي هڪڙو اشتهار هلندو آهي ائين ئي اگر جي توهان فلم انڊسٽري جي لاء ڊراما انڊسٽري جي لاء هڪڙو اشتهار هلايو ته ففٽي ڪروڙز جو ڪو انويسٽر آهي ته ان سان گورنمينٽ ڪولابريشن ڪري هڪڙي سٺي فلم ٺاهي سگهي ٿي، هڪڙو سٺو ڊرامو ٺاهي سگهي ٿي اسان جي ڪلچر تي، اسان جي تهذيب تي ۽ پاڪستان کي دنيا جي انهن ملڪن ۾ شامل ڪري سگهي ٿي جيڪي بزنس گروٿ ۾ ڊي باء ڊي پنهنجو رڪارڊ قائم ڪري رهيا آهن ته منهنجو جيڪو خيال آهي ته اسان پوئتي نه رهنداسين اسان وٽ گهڻا ٻيا ريسورسز آهن جنهن ۾ اسان پنهنجو جيڪو اسان جو اڪنامڪ گروٿ آهي اها اسان سٺي ڪري سگهون. سو ناظرين هينئر تائين جيڪي به خبرون هيون اهي اوهان تائين پهچايون. اوهان ڏسي رهيا هو ٽوڊيز ورلڊ مان آهيان شاهراز احمد پنهنجو جام سارو خيال رکو ملنداسين نيڪسٽ ويڪ.